حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دویم خلیفہ یو رضی پا لار باندے روان یو علیک خلق رانی ولے دے او ورتا سپکے کنزل مورتا کئی او بد رد ورتا وی او دا غماشون نم اخلی دا غماشون نم چھ دے محمدو اگبا خلق رتلو چاورتا کنزل کولے چاورتا خیرے کولے او نم بے پکے آخستو محمد حضرت عمر فاروق اگر معصوم رانیز دیکھو عمر افلار تیویل ما نننا دا ناما محمد نا بدلکا دا ناما عبد الرحمن شوا زد محمد نم دون توحید نشم برداشت کو دون توحید نشم برداشت کو لے دا ناما عبد الرحمن شوا تاسو خبری چی دا محمد نم پا قیامت کی پا محشر کی بے حسابا جنت تا دتلو یو وسیلہ دا سبحان اللہ چچا پخبل معشوم باندے محمد نامہ کی خودلا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چداغ معشوم او داغ پلار با جنت تزیپدی نم خودو باندے سبحان اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چکل تاسو دخبل معشوم نم محمد کیگ دے او تاسو اخیدے شئی پخبل معشوم باندے محمد نم اگدے ابو القاسم ورتمو آئے محمد نامہ پہ دئی نوچہ تکاسو کلا محمد نامہ پہ کی خودلا نبیاد آغا عدب کوئی تاسو اغلا پا مخ باندے سپیر مور کوئی او چا اغد اکم یوشی تانا غواری اغا تاسو ور کوئی ولا تاسو با اللہ جل شانہو ددیر محمد پا نم باندے جنت تبوزی آلہ